بس پاڻيء جو درياء ٿو سمجهي. اي منهنجا بزرگو، منهنجي سنڌ جا محترم صحافيو، اڄ اسان ننڍڙا ٻارڙا اوهان وٽ دانهن کڻي آيا آهيون. مهرباني ڪري اسان جي دانهن کي پوري دنيا تائين پهچايو. اسان سان ظلم پيو ٿئي. اسان جي پالڻهار اسان جي سنڌو درياء تي بند ٻڌيا پيا وڃن. اهو سنڌو درياء جيڪو ڪروڙين انسانن جو پالڻهار آهي. اهو سنڌو درياء جيڪو درياء اندر رهندڙ ڪروڙين آبي جيوت جو پالڻهار آهي. اهو سنڌو درياء جيڪو ٻيلن، وڻن، ٽڙن ۽ انهن وڻن جي ٽارين تي آکيرا ٺاهي رهندڙ پياريون ٻوليون ٻوليندڙ سهڻن پکين جو به پالڻهار آهي. ان سخي عظيم درياء کي قتل ڪرڻ جون تياريون پيون ٿين. اهو قتل فقط درياء جو نه هوندو، اهو قتل انهن ڪروڙين اربين جيوت جو قتل هوندو. مهرباني ڪري اسان جي دانهن کي پوري دنيا تائين پهچايو، اسان جي سڀاڻي واري سنڌ کي ڏڪار واري سنڌ ٿيڻ کان بچايو، اسان جي سنڌو درياء کي بچايو، اسان جي سنڌو درياء تي ڪو به نئون ڪئنال، نئون ڊيم نه ٺاهيو، مهرباني ڪري اسان جي سنڌو درياء کي سمنڊ تائين وهڻ ڏيو، اسان جي سڀاڻي کي بچايو، ماحول کي بچايو، مهرباني.